Mes chers élèves, bonjour et bienvenue dans cette vidéo dans laquelle on va voir le deuxième cours de ce semestre. Donc, vous savez bien que dans le premier cours, nous avons vu les matériaux et les objets. Les matériaux et les objets, nous avons vu la différence entre les deux et aussi la classification, la distinction de quelques métaux et aussi quelques matériaux plastiques, etc. Mais concernant les métaux, comme remarque, on a dit que les métaux sont des bons conducteurs. Et donc le fer, l'aluminium, le zinc, le cuivre sont des bons conducteurs. يعني موصلات كهربائية جيدة. Mais il y a une question qui se pose. Donc, vous savez bien que les métaux conduisent le courant électrique. كتوصل ليا le courant électrique. Et le verre, le plastique, le bois, etc. ne conduisent pas le courant électrique. Le plastique ou généralement les matières organiques ne conduisent pas le courant électrique. La question qui se pose, pourquoi? علاش هادوك الفلزات بحال الحديد والالومنيوم والنحاس etc. كتوصل ليا التيار الكهربائي ولكن الزجاج والبلاستيك والخشب وغير ذلك ما كتوصلش ليا التيار الكهربائي. اذا هذا هو اللي خصنا نتكلموا عليه في هذا الكور ونعرفوا الفرق ما بين هاد لي ميتaux et les autres matériaux qui ne conduisent pas le courant électrique. كتشوفوا معايا الكويفر هنايا اللي كنستعملوه كون فيل دو كونيكسيون، هذا راه هو اللي كنستعملوه في الدارات الكهربائيه. وعندي هنا لو بوا. كتعرفوا الكويفر c'est un bon conducteur électrique tandis que le bois ne conduit pas le courant électrique. Donc pour voir et pour bien comprendre la différence entre les deux, nous devons étudier la matière. يعني خاصني نزيد نتعمق في المكونات ديال الماده باش نعرف الفرق ما بين هاد لي دو ماتيريو. هذاك الشيء اللي غنتكلموا على هاد الكور الثاني اللي كيخص لي ماتيريو اي ليليكتريسيتي، يعني العلاقه ما بين لي ماتيريو اللي هما المواد وليليكتريسيتي يعني الكهرباء. وكيف قلت خاصنا نتكلموا على لا ماتيère ou les constituants ديالها. Généralement, vous savez bien que la matière contient des molécules فيها جزيئات. Et les molécules sont composées de quoi? Sont composées d'atomes فيهم الذرات. Mais nous devons savoir aussi les constituants de l'atome généralement. هاد l'atome اللي هي الذرة اشنو فيها comme constituant يعني كمكونات. داكشي اش خاصنا ندرسو لي زاتوم، وهادوك لي زاتوم كيوقع ليهم واحد المشكل، يعني كيفقدوا شي حاجه من دوك لي كونستيتيون ديالها اولا كيكتسبوها كيتحولوا لدي زيون اللي غنتكلموا عليه في هاد البارتي الاولى، وهما لي زاتوم ولي كونستيتيون ديال هاد لي زاتوم، ومن بعد غنشوفوا في البارتي الثانيه لي زيون. كوم اكزومبل كون فويي سي لو كون ماتيير الماء، الا خديت واحد القطره اون غوت دو، comme vous voyez on a plusieurs molécules. هادو ce sont des molécules ديال الماء. وإلا خديت موليكول وحده غادي نلقى فيها واحد الصفار اللي هي اتوم ديال الاكسجين، ها هي روج، وعندي دو زاتوم qui sont blancs comme vous voyez ici qui représentent l'hydrogène، يعني جوج ديال لي زات هيدروجين. اللي بغينا نتكلموا عليه هو هاد l'atome qui est blanc. خاصني نعرف لي كونستيتيون ديالها اشنو فيها حتى هي. Premièrement, nous devons savoir l'histoire de l'atome. غادي نعرفوا شويه التاريخ ديال الذره منين بدات في الاصل ديالها. اذا الا رجعنا للوراء دي 420 avant Jésus-Christ، يعني راه تقريبا واحد 420 سنه قبل الميلاد، كاين واحد السيد سميتو ديموقريط. C'est un philosophe grec، هو واحد الفيلسوف يوناني. اشنو قال؟ Donc a dit que la matière est composée de petites particules appelées atomos. قال بلي هذيك المادة راها فيها جزيئات أو باردون أجزاء صغيرة جدا سماها بالذرات. وهاد
الذرة اشنو كتعني؟ هانتوما كاتب لكم اتوموس اون غريك باليونانية كتعني انديفيزيبل، يعني شيء ما يمكنش ليا نكسرو مازال. Après, et en 1805, John Dalton annonce au monde l'existence des atomes. هنايا تبت تجريبيا باللي راه كاين هادوك لي زاتوم كي كونستيتيو لا ماتيير. من قبل ديمقريط غير عطى واحد النظريه، يعني غير قال فقط بان الماده راه فيها دي زاتوم، ولكن جون دالتون تبت باللي لا matière contient des atomes. En 1881, Thomson découvre l'un des composants de l'atome. من بعد تطورات اكتشف هاد تومسون باللي هذيك الاتوم فيها واحد الكومبوزون، اكتشف غير وحده هما فيها دو كومبوزون، ولكن قال غير كاين واحد الكومبوزون الاولى. Il s'agit de quoi? De petites particules élémentaires négatives وسماهم les électrons. يعني l'atome contient quoi? Il contient des électrons premièrement. Et 7 ans après Thomson, on a Rutherford qui est un physicien britannique. واحد بريطاني اكتشف كذلك واحد deuxième constituant, donc a découvert le deuxième constituant de l'atome. Et il s'agit de particules positives appelées noyaux. يعني اكتشف لي الجزء الثاني من هذيك الذرة وسماه بالنويو. Et ce sont des charges positives. Donc généralement on a comme constituant de l'atome on a des charges négatives, ce sont des électrons, et des charges positives, c'est le noyau. هادو هما les constituants ديال l'atome. Mais nous devons savoir maintenant la structure dans cette deuxième partie. La structure هي البنية، يعني الشكل وفين كيتواجد هادوك les électrons وفين كيتواجدوا هذيك النويو. Premièrement, nous devons savoir les modèles. حيت العلماء اختلفوا في les modèles اللي هما النماذج ديال الذرة. وهنايا غنخدموا غير deux modèles. Donc la structure de l'atome n'est connue qu'après plusieurs siècles de recherche par de nombreux scientifiques. العلماء راه اكتشفوا هذوك المكونات من طبيعة الحال وعطاو نماذج مختلفة. De nombreux modèles de l'atome ont été proposés. بزاف ديال النماذج اللي تقترحت. Parmi les modèles atomiques les plus récents on trouve اللي غنخدموا بهم بزاف هما الموديل دو بور وكاين الموديل الثاني دو شرودينغر. نهضروا شويه على هذا الموديل دو بور. En 1913 Niels Bohr a proposé un modèle de l'atome qui ressemble au système solaire. هنايا ساهل قال لك راه هذاك البنيه ديال الذره كتشبه النظام الشمسي، يعني ان الشمس كيف ما كتعرفوا كتكون في السونتر في المركز وكيحيطوا بها الكواكب كيدوروا حولها. هنايا قال لك راه النويو كاينه في السونتر ديال لاطوم هذا بور. اي les électrons tournent autour du noyau. L'atome est constitué d'un noyau situé au centre. هي هذه اللي كتشوفوها هنا. Et des électrons qui tournent autour du noyau selon des trajectoires circulaires bien définies. هنا قال لي راه هذوك les électrons عندهم واحد المدارات des trajectoires bien définies. D'accord? Le deuxième modèle, c'est le modèle de Schrödinger. شنو كيقول هذا الموديل ديال شرودينغر؟ Donc en 1926, le physicien Schrödinger a montré que les électrons n'ont pas des trajectoires circulaires définies. يعني قال لك ودي راه les électrons كدور على النويو ايه ولكن ما عندهاش مسارات او مدارات محددة وإنما كتدور بشكل عشوائي. Mais des zones de probabilité de présence qui forment le nuage électronique. إذا كتشوفوا معايا هنا
لي زيليكترون كيدوروا على النوايو اي هما هادو، والنوايو هي اللي في السونتر، ولكن ما عندهمش دي تراجيكتوار، ما عندهمش مسار محدد. كيعطيوني هنايا اللي كنسميوه بالسحابه الالكترونيه، كيبانوا ليا لي زيليكترون على شكل سحابه. هذا هو الفرق ما بين الموديل دو بور والموديل دو شرودينغر. On passe à la deuxième partie et on va voir maintenant les constituants et les propriétés des constituants de l'atome، يعني الخصائص وحتى les caractéristiques المميزات باش كتميز النويو باش كيتميزوا les électrons. Généralement un atome est constitué d'un noyau et d'électrons. كنعرفوا فيها النويو اللي هي في السونتر و les électrons اللي كيدوروا على النويو. مزيان. En mouvement autour de noyau de نويو. يعني دائما لي زيليكترون كيتحركوا، النويو كتبقى ثابته في السونتر ديالها. كونسيرنون لو نويو، نمشيو لهاديك النويو اللي كاينه في السونتر، شنو هما لي كاركتيرستيك ديالها باش كتميز وباش معروفه. بريميرمون لو نويو اتوميك بوسيد اون فورم سفيريك. نتوما كتعرفوا بلي لاطوم كامله راه على شكل كره، سي اون سفير. حتى النويو ديالها النواه ديالها حتى هي عندها واحد لا فورم سفيريك. se situe au centre de l'atome، كتواجد في المركز. مزيان. et son diamètre est environ 100 000 fois plus petit que le diamètre de l'atome. القطر ديالها عندها قطر، هاد الكرة الصغيرة اللي هي نويو القطر ديالها صغر من القطر ديال لاطوم كاملة بشحال؟ ب100,000 مرة. يعني اشنو كاين هنايا ما بين النويو و لي زيليكترون؟ كتبان لكم بلي كاين الفراغ، لو فيد. اذا غنقولوا هنايا واحد هاد لافراز on dit que l'atome a une structure lacunaire. lacunaire يعني عندها واحد البنية كتميز بالفراغ. car il est principalement constitué de vide، لأنها كتكون بشكل كبير من الفراغ. يعني ما بين لي زيليكترون نويو كاين فراغ كبير. لا ماس دو نويو، دابا غنشوفوا لا ماس في هاد النويو اللي في السونتر اللي صغيره بزاف، راه عندها واحد الكتله. شحال هاد الكتله؟ تقريبا قال لك 2000 فوا بلو غروند كو لا ماس دي زيليكترون. الا قارنتي لا ماس ديال هاد لي زيليكترون مع لا ماس ديال النويو غتلقى النويو ثقيله بزاف مقارنه مع لي زيليكترون. La masse de l'atome est donc concentrée dans le noyau. يعني الا بغيتي لا ماس ديال لاطوم كامله راه تقريبا هي لا ماس ديال النويو ديالها. لي زيليكترون شي حاجه اللي خفيفه بزاف. هيا كتبوها لي هنا، c'est-à-dire que la masse des électrons est négligeable. يعني نقدر نهمل هذيك لا ماس ديال لي زيليكترون مقارنه مع لا ماس ديال النويو. Et le noyau de l'atome est toujours chargé positivement. يعني هذيك النويو اللي في السونتر في هذه شارج بوزيتيف، شحنات موجبة. إذا اللي تكلمنا عليه هنايا اللي هي او موان، وكذلك لا شارج اللي هي موان. هنايا كاين واحد الفرق بيناتهم، وهاد موان او هي اللي نخدمو بها افيك. هذيك او شنو هي؟ الموان اي كنعرفو موان يعني la charge négative. مزيان. مي E égale à 1,6 fois 10 à la puissance moins 19 كولومب. هذيك عندها قيمة، واحد الكمية ديال الكهرباء، واحد الشحنة. شحال القيمة ديالها؟ هي هاد 1.6 في 10 أس ناقص 19 كولومب. واشنو كتمثل هاد Comme vous voyez ici, c'est la charge élémentaire. كنسميها الشحنة الابتدائية. C'est la plus petite charge électrique qui peut être portée par une particule dans la nature. يعني هي أصغر كمية من الكهرباء اللي كيحملها أصغر شيء اللي هو الإلكترون. لأن قلت لك شنو هي أصغر شحنة، غتقول لي هي هذيك الشحنة الابتدائية اللي هي la charge élémentaire qui est portée par un électron. C c'est quoi C؟ هذا السيمبول هذا C هي الوحدة ديال لا شارج. مزيان. قال لي هنا c'est le coulomb et représente l'unité de la charge dans le système international. هي الوحدة هذه عادي وحدة ديال في النظام العالمي ديالاش ديال لا شارج. مثلا ملي كنقول الكيلوغرام هي لونيتي انترناسيونال ديال لا ماس، يعني الكيلوغرام هي الوحدة العالمية ديال الكتلة، هنا كنقول
الكولومب هي الوحدة العالمية ديال لا شارج. La troisième partie, on va voir ce qu'on appelle la neutralité électrique. Neutralité électrique. يعني الحياد الكهربائي de l'atome ديال الذرة. حنا كنعرفوا باللي لي ماتيريو اللي كنخدموا في لا في كوتيديان سون ديفيرون، هذه معروفه مختلفين. الا كانوا المواد اللي كنخدموا بهم مختلفين، مثلا الزجاج كيختلف عن البلاستيك، كيختلف عن الخشب ايتترا، يعني لي كونستيتيون غيكونوا مختلفين. شنو هما لي كونستيتيون؟ هما لي موليكول ولي زاتوم. يعني لي زاتوم مختلفين، مثلا لاتوم ديال الكربون غتكون مختلفه على لاتوم ديال لو فير اللي هو الحديد. ولكن الا دخلت لي زاتوم مثلا لي زيليكترون، واش غنلقاهم مختلفين؟ الا خديتي الكترون من لاتوم دو كربون و الكترون من لاتوم دو فير غتلقاهم بحال بحال. دونك تو لي زيليكترون سون ديدونتيك، هادي ما نتناقشوش فيها. لي زيليكترون سون ديدونتيك كلهم في جميع الذرات، كيل كو سوا لاتوم اوكيل il appartient. اي ذره كيف ما كانت غادي ناخذ لي زيليكترون كاملين غنلقاهم متشابهين. ولكن فاش كيختلفوا لي زاتوم، الا كانوا لي زيليكترون مختلفين، فاش كيختلفوا هذوك الذرات؟ قالك شاك اتوم كونتيان ان نومبر ديتيرميني ديليكترون، اذا كيختلفوا في لو نومبر ديليكترون. كاين لاتوم اللي عندها الكترون واحد، كاين اللي عندها جوج، كاين اللي عندها 4، كاين اللي عندها 10 الى غير ذلك. هذاك لو نومبر ديليكترون ابلي نيميرو اتوميك. Donc, qu'est-ce que c'est que le numéro atomique? C'est tout simplement le nombre d'électrons d'un atome. Le nombre d'électrons d'un atome. Et notez Z. هذا هو السيمبول ديالو. Z, c'est le nombre d'électrons d'un atome. Appelé bien sûr numéro atomique. Dans un atome, يعني أي ذرة كيف ما كانت، le nombre de charges positives du noyau est égal au nombre des charges négatives des électrons. يعني هنا راه إلا كانوا عندك مثلا 5 ديال الشحنات موجبة في النويو، غتلقى 5 ديال لي زيليكترون كيدوروا على ديك النويو. عندك 10 الشحنات موجبة في النويو، غتلقى 10 ديال لي زيليكترون. سيتاجير il y a autant positif que de charge négative toujours. هنا فين غنتكلموا شويه على لا شارج دي زيليكترون كاملين. حنا عرفنا لا شارج دان الكترون، هذه تكلمنا عليها من قبل. كل الكترون عنده واحد لا شارج سي موان او. الا كانوا عندي دو زيليكترون غتكون عندي موان 2 او. الا كانت عندي مثلا هنايا 8 زيليكترون، دونك on a موان 8 او. ولكن لو نومبر جينيرالمون d'électrons سي بيان سور سي زد. يعني حنا كنعرفوا اي اتوم كيكون عندها زد الكترون، قلنا واحد ولا جوج ولا 10، مي جينيرالمون سي زد. اذا كانت عندي زد الكترون اوتوماتيكمون غادي نكتب موان زد او سي لا شارج توتال دي زيليكترون. هنا موان او ديال الكترون واحد، موان 2 او ديال جوج الالكترونات، موان 8 او ديال 8 الالكترونات، وهنايا موان زد او ديال زد الكترون بصفه عامه. اذا هاد موان زد او دي زيليكترون ها هي نكتبوها هنايا كون فورمول. ولكن غتقول لي اش درتي كيو او؟ هاد كيو او كتعني لا كونتيتي ديليكتريسيتي اللي هي لا شارج. هادي لا شارج كميه ديال الكهرباء، وهاد او هو السيمبول ديال لي زيليكترون. الكترون كتبدا بحرف او باش نفرقوا ما بينها وبين النويو. دونك كيو او سي موان زد او et représente la charge des électrons. Et la charge du noyau c'est بحالها بحال لي زيليكترون. اشنو غيتبدل غير هذه نيجاتيف والاخرى غتكون بوزيتيف. دونك سي كيو ان لا شارج du noyau n est égal plus z fois e. هادو لي زيليكترون، هادي النويو. انا بغيت مثلا لا شارج ديال لاطوم كامله وغندير كيو ا. La charge de l'atome, atome commence par la lettre A, est égale à quoi? C'est la somme de QE et QN. أيه راحت l'atome فيها نويو فيها des électrons. إذا لا بغيت لا شارج ديال l'atome كاملة غنجمع لا شارج ديال النويو مع لا شارج des électrons. شنو نقدر نكتب هنايا؟ QA est égal à donc c'est QE plus QN، يعني غادي نجمعهم. On va remplacer QE
par moins ZE. نحيد QE ونعوضها moins ZE. ها هي. Plus QN, on va la remplacer par plus ZE. Donc plus ZE égale à combien? C'est la somme de deux nombres opposés. هنايا راه مجموع عددين متقابلين. وملي كتجمعوا عددين متقابلين بحال ناقص جوج زائد جوج، ناقص 3 زائد 3 دائما كتعطيك صفر. Donc la charge QA est égale à combien? Égale à 0. Et toujours la charge de l'atome est égale à 0. C'est pourquoi on dit que l'atome est électriquement neutre. شنو كتعني électriquement neutre؟ يعني كهربائيا راها محايدة. عدد الشحنات الموجبة هو نفس عدد الشحنات السالبة. Le nombre des charges positives égale le nombre des charges négatives. D'accord? وهذه هي اللي كتعني ليا la neutralité électrique de l'atome. C'est-à-dire que sa charge est nulle, est égale à 0. Et en même temps, les charges négatives et les charges positives qui ont le même nombre. Quatrième partie, on va voir quelques exemples, bien sûr, pour bien comprendre. On a quelques atomes, on va déterminer le symbole de l'atome, le numéro atomique, comme numéro atomique d'Ela, c'est-à-dire le nombre d'électrons. On va calculer la charge des électrons, c'est QE. Il y a aussi la charge du noyau et dernièrement la charge totale de l'atome, QA. On a premièrement l'hydrogène, l'atome d'hydrogène, deuxièmement l'atome sodium, troisièmement l'atome du chlore et dernièrement c'est l'atome d'argent. L'hydrogène symbolisé par H. Numéro atomique, comme numéro atomique, on dit égal par exemple ici 1. يعني l'hydrogène عندها électron واحد وغنلقى عندها كذلك charge وحده في النويو اللي هي بوزيتيف. On va calculer maintenant QE. إلا بغيت نحسب QE غنستعمل واحد لا فورمول، ولا بغيت نحسب QN غنستعمل هذيك الفورمول اللي شفناها من قبل. إذا كاينين دو فورمول اللي هي QN égale à plus ZE و QE égale à moins ZE. إلا بغيت نحسب QE on va remplacer Z par sa valeur qui est égale à 1. Très bien. Donc est égal à moins. هانتوما شي هاد زد كتساوي واحد، غنمشي لزد ونحيدها وندير بلاصتها واحد غتولي ناقص واحد او. ولكن هذاك الواحد ما كنكتبوش ناقص واحد او، راه هي ناقص او. بحال ملي كنقول ناقص واحد اكس هي ناقص اكس. هنايا عندي كيو ان سي بلوس زد او. شنو غيتبدل؟ غير هذيك الموا غردها بلوس او. اي كيو ا ايت ايغال ا كومبيان؟ سي لا سوم. كيو ا هي كيو ان بلوس كيو او. غنجمع هادو، إلا جمعت هادو غيعطيوني صفر، حيت جمعت عددين متقابلين. الصوديوم كي سامبوليزي باغ ان ا. هاد ان ا الاصل ديالو كيتسمى الناتريوم، داكشي علاش درنا ان ا. نيميرو اتوميك ايغال كومبيان؟ ايغال 11. 11 الكترون عند هاد لاطوم هادي. كيو او qu'est-ce qu'on va faire? On va remplacer Z par 11. نحيد Z وندير بلاصتها 11 غتولي ناقص 11 او. ها هي. وهنايا شنو غنبدل؟ غير الموا غتولي بلوس، دونك ايغالا بلوس 11 او. لا شارج دو لاتوم سي 0، حيت هادي معروفه. قلنا لا شارج ديال، شوف فين ما يقول لك حسب ليا لا شارج ديال لاتوم ايغالا 0 باسكو لاتوم اي توجور نوتر، يعني محايده. C'est-à-dire sa charge égale à 0. Le chlore, Cl, qui est symbolisé par Cl, le numéro atomique ici, c'est Z, égale à 17. Il y a Z égale à 17. La charge des électrons QE est égale à moins 17E. نفس الشيء غنعوض Z ب 17. La charge du noyau c'est plus Z, c'est-à-dire plus 17E. Et la charge de l'atome est égale à 0. La même chose pour l'argent qui est symbolisé par Hg. Numéro atomique c'est 47. عندها 47 إلكترون كتدور على النويو ديالها. و كيو او من طبيعة الحال غنحيد زد وندير في بلاصة 47 غتولي ناقص 47 او. هنايا زائد 47 او. و لا شارج توجور دو لاتوم اي نول. إذا وصلنا لنهاية هذا الفيديو اللي كيمثل ليا فقط البارتي الأولى ديال هذا الكور، غادي نشوفوا إن شاء الله البارتي الثانية في الجزء وفي الفيديو المقبل. شكرا للتتبع ديالكم، ما تنساوش تبارطاجيو الفيديو مع الأصدقاء ديالكم، وإلى اللقاء.